اسان جو پيارو دوست تنها سجاد شورو لکي پيو. مينهوڳي شام هئي من کي طلب تمام هئي. مينهوڳي شام هئي من کي طلب تمام هئي. جڏهن سنڌوء جي ڪنڌيء تي ويهي ياد تنهنجي المنظر ڏياري هئي ۽ نيڻن مان وڏ ڦڙا ٿي ڌرتيء جي وارياسي هنج منجهه ڪوسا نير ٿي ڪريا. ها پرين! جڏهن به ڄام شوري جون هوائون لڳنديون آهن ۽ يادگيريء جون دعوتون کڻي ورنديون آهن. ڪنهن ڀٽڪيل ڪونج جيان، سي وري نه وسرندڙ هونديون آهن. سي وري نه وسرندڙ هونديون آهن.